بريڪنگ نيوز اچي رهي آهي توهان سان شيئر ڪيون پيا حيدرآباد مان حيدرآباد ۾ پوليس ڪارروائي ڪئي آهي ٽن دهشتگردن کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي S S P Sajid Amir جي هدايتن تي پوليس ڪارروائي ڪئي آهي سنڌ ريوليوشن آرمي جا دهشتگرد گرفتار ڪيا ويا آهن. دلدار علي ٻلال جي رپورٽ موجب S H O Hussainabad ٿاڻي جي سب انسپيڪٽر نيڪ محمد کوسو پنهنجي ٽيم سان گڏ ڳجهي اطلاع ملڻ تي ڪامياب ڪارروائي ڪئي آهي. Sindh revolutionary army S R A جا ٽي دهشتگرد گرفتار ڪيا ويا آهن. گرفتار دهشتگردن ۾ قربان علي شر، منظور علي شر ۽ مينڌر عرف پبو شر شامل آهن، جن وٽان بم، سامان ۽ هٿيار هٿ ڪيا ويا آهن. پوليس جو چوڻ آهي ته گرفتار ٽئي دهشتگرد تخريبڪاري جي راهه تي هئا، جتي پوليس کين اطلاع تي گرفتار ڪيو آهي. گرفتار دهشتگردن جي قبضي مان بم ۽ ٻيو سامان هٿ ڪيو ويو آهي. ياد رهي ته Sindh revolutionary army, S R A, تازو ئي Hyderabad Detha station, Kotri station, Khurshid colony ۾ Punjab ويندڙ ريلوي ٽريڪ تي ٿيل بم ڌماڪن جي ذميواري پڻ قبول ڪئي هئي ۽ اڄ گرفتار ڪيل دهشتگردن به اهڙي ئي ڌماڪن ۾ ملوث هئا. گرفتار دهشتگردن خلاف دهشتگردي ۽ هٿيار ايڪٽ تحت ڪيس داخل ڪيا ويا آهن. گرفتار دهشتگردن کان وڌيڪ جاچ ڪئي پئي وڃي جڏهن ته جوابدارن جو ڪرمنل رڪارڊ به چيڪ ڪيو پيو وڃي.